ݙیندے پئے نا، میں تاں اڄ 1 کروڑ جیت آیاں پتلو دے میچ نال۔ ہاں؟ میرا 5 کروڑ پھتھا پیا آوݨے۔ حالی لڳ ویسی؟ ہاں؟ کیا لڳسی؟ نہ، نہ، او ہے، لڳسی کیا اگر؟ تہاکوں نظر نہیں پیا کشا؟ امپورٹنٹ کوسچن آ ڳیا۔ جواب صحیح۔ کھڑے۔ السلام علیکم، welcome back in my vlog. میں تہاݙا شیری خان، تساں ݙیہدے پئے شیری خان یوٹیوب چینل، جیڑھا کہ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ 100 گھنٹہ اپݨا واچ ٹائم کلیئر کر تے تہاݙے سامݨے حاضر تھیا کھڑے۔ باقی محبتاں ݙکھیسو، 4000 گھنٹہ واچ ٹائم مکمل کرواوݨے تساں۔ امید ہے تساں ایویں مہینے ݙیڈھ دے وچ کروا ݙیسو، میرے کوں یقین ہے۔ باقی گاؤں کی حسین صبح، حسین وادیوں، حسین سورج اور اے حسین ایندے درخت پھلیں دے وچ تہاکوں خوش آمدید تھی ڳئی۔ اے پھل تہاݙے کیتے میری طرفوں۔ باقی اڄ ٻہوں ہی پیارا، ٻہوں ہی پیارا، ٻہوں ہی پیارا تے خوبصورت ݙینہہ ہے۔ اڄ کیا ݙینہہ ہے؟ اڄ جمعۃ المبارک دا ݙینہہ ہے۔ تاں ہیں جمعۃ المبارک والے ݙینہہ خوبصورت سورج، خوبصورت اچھے اچھے ایویں VIP ہک سکون ملدا پئے ہوݨی تھئی کر جیویں بندہ ٻیٹھے نا۔ گاؤں دے وچ ہک علیحدہ ہی سکون ہے۔ تساں کݙی آؤ تے سہی، اتھیں 5 منٹ سکون، آرام، ایویں کوئی شے the tension free تھی تے رب دیاں بݨایاں ہویاں ایویں حسین حسین چیزاں تے ݙیکھو۔ جیڑھا سکون اتھاں ملدے نا، شاید ہی کتھے ملدا ہووے۔ تاں اڄ جمعے دی نیک ݙیہاڑ ہے، سب توں پہلے تہاکوں پتہ تے اساں اپݨے ولاگ دے وچ کیا پڑھدے رہندوں۔ سب توں پہلے اساں اپݨے ولاگ دے وچ جمعے والے ݙینہہ سٹارٹ کریندے رہندوں آقا دے اتے درود تے آقا دے اتے سلام پیش کریندوں۔ تاں سب توں پہلے تساں وی پڑھو، اساں وی پڑھدوں، کمنٹ دے وچ تساں وی پڑھسو، الصلاۃ والسلام علیک یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیک یا نور اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا رحمۃ للعالمین۔ تاں جمعے دا ٻہوں ہی زیادہ خوبصورت ݙینہہ ہے، ہیں ݙینہہ کثرت نال درود شریف پڑھیا کرو، کیونکہ ہیں ݙینہہ آقا خود ساݙے سلام دا جواب ݙیندن۔ باقی حسین وادیاں، حسین، میرا گاؤں کافی زیادہ خوبصورت ہے۔ اے تساں ویو چیک کر سڳدو، سبزہ، ہریالی، کھجیاں، ہر چیز، ہر قسم دی تیکوں اتھاں ڳئے تہاکوں فیسلٹیز ملسن، انجوائمنٹ فل مزہ آسی۔ کل میݙے ویہن، میݙے نہ، میݙے ہمسائیں دے ویہن، ݙو اے ٻکریاں خوبصورت چار پھل ݙتے نے۔ تہاکوں اڄ ہنیں دا وی معائنہ کرویسوں، ݙکھیسوں، اپݨے حسین دادے نال ملویسوں، جیڑھا کہ اڄ انہیں نال ہک کرݨے پرینک۔ کیدا پرینک؟ ہن تاں بیمار، متاں کٹے نہیں سہی، لیکن ولا وی کریسوں آپے، جیڑھا کجھ آکھسن ݙٹھا ویسی۔ ہنیں کوں آکھݨے جو بھئی تہاکوں پچھلے ہیندے وچ آکھیا سی ٹرمپ ملݨ آندا پئے، اڄ ہنیں کوں کیا آکھݨا ہے؟ وزیر اعظم شہباز شریف تہاکوں ملݨ آیا پئے، جو بھئی اے عمران خان کوں پسند کریندن یا اے نواز شریف دے چالن۔ باقی ݙیکھ گھندو، اتھائیں ونڄ تے پرینک جڑے رہوے، کافی زیادہ مزیدار ولاگ تھیوݨ والا ہے۔ اگر ولاگ اچھا لڳے تاں ایکوں لائک، شیئر، سبسکرائب ضرور کریسو، کیونکہ تہاݙے ہک لائک، ہک سبسکرائب، ہک شیئر نال کوئی فرق وی نہیں پوندا۔ باقی ملداں تھوڑی دیر بعد، فی الحال واسطے ݙیسو اجازت، اللہ حافظ۔ ایݙے گھر توں ٻاہر آ ڳئے تے کھیݙݨ والے سے، فی الحال واسطے ٻہوں ہی زیادہ مزہ آوݨ والا ہے، کیونکہ جیڑھے بزرگ کوڑیج پوندے نا، اے ہک تاں ہن بیمار، اڳ ولا ݙوجھی ڳالھ جیڑھی ہے، ہنیں کوں پچی تھوڑا جیہاں سر درد پئے ویندے، جو بھئی اے کیا آہدا ٻیٹھے، لڑ ماری ٻیٹھے میرے سر درد۔ باقی ݙیہدوں کیا تھیندے ساݙے نال، دعا کریسو میرے کیتے۔ السلام علیکم۔ تو آج میں آپ کو ملوانے آیا ہوں، سرائیکی والے نا، اردو کیتے لاوݨ میں نا۔ تو اڄ میں تہاکوں اپݨے خوبصورت پیارے گرینڈ فادر، کیڑھے فادر؟ گرینڈ فادر ددو سردار رجب علی خان صاحب کنے گھن تے آ ڳیاں۔ تاں جیڑھے کہ خدمت کرویندے ٻیٹھے اڄ ہیں۔ اڄ تاں پوترے کنوں خدمتاں تھیندیاں پئین۔ ہیں سئیں؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے سر؟ ٹھیک ہے وے؟ اللہ دی رحمت ہے۔ طبیعت تہاݙی ٹھیک ہے؟ کجھ ول ہے۔ ہیں؟ کجھ ول آئی ہے۔ مزہ ہے، سکون آیا پئے ہݨ کجھ؟ ہیں؟ کوئی مسئلہ مسائل؟ اڄ تاں خدمتاں تھیندیاں پئین ہیں، پوترے شوترے گھٹیندے ٻیٹھن۔ ہیں؟ کوئی مسئلہ نہیں۔ اچا تالا، اچا تالا۔ تیں کنے اڄ آیا ٻیٹھاں میں ہک کم۔ ݙیکھ، الیندا ہئیں نا۔ ہاں، کیا کراں میں، چپ کر پھر، تو کتنی دفعہ کہ میں اڄ میں آیا ٻیٹھا تساں کنے ہک کم۔ ہاں۔ سݨو تاں سہی۔ سݨدا پیا کیا؟ کہیں سݨدا پیا؟ ایویں سݨسیں، الیندا ہئیں نا۔ کیا کم ہے، کیا؟ کل میکوں آئے، ہاں؟ شہباز شریف the message. ہاں۔ او تہاݙے نال ملݨ چاہندے۔ پچھلے ولاگ ٹرمپ نال تاں کائنا ملیا وے، ہݨ پہلے ملاقات واسطے میسج ہک DM کیتے جو بھئی یار میں تیݙے ݙاݙے نال ملݨ چاہنداں، کیا توں راضی؟ شہباز شریف نال میں ملاقات کرݨی چاہنداں۔ کرݨ چاہندی؟ کرݨ چاہنداں۔ او آوے۔ وزیر اعظم نال؟ وزیر اعظم نال۔ اوکوں کیا آکھسیں؟ اوندے نال اے امریکہ والے نال کائنا کیتا میں، اوندے نال کریسیں؟ اے اپݨا ملک ہے، مسلمان ہے۔ اچھا۔ او غیر مسلم ہے، کوئی صحیح منے نہ منے۔ ایکوں کیا آکھݨ چاہندی اگر توں مل ڳیوں تو؟ اچھا، سب توں جیڑھا پہلا سوال ہے، توں عمران خان کوں پسند کریندی یا شہباز شریف کوں؟ سارے واسطے ݙوہائی ٹھیک ہے نا۔ زیادہ تر آخر کوئی ہک دی چوائس ہوندی ہے، مزیدار چوائس۔ زیادہ تر جیڑھا ہے نا۔ کون پسند ہے تیکوں؟ سوچ اچ پڑ ڳئے نا آخر۔ سب کوں پسند تاں ایہا حکومت ہے۔ ایہا شہباز شریف؟ ہاں، انہاں لوفر بݨے دی حکومت ہے۔ عمران خان مطلب تہاکوں پسند کائنی؟ او ملک کوں لٹݨ آیا۔ عمران خان ملک کوں لٹݨ آیا؟ ہاں، نال ٻدھا تاں ٻیٹھے شودا جیل دے وچ، ملک کوں کیویں لٹ ڳئے؟ نال لٹیرے گھن آیا۔ لٹیرے چا تے ڳئے، ہاں۔ آپ ٻدھا ٻیٹھے ہن۔ آپ پھتھا ٻیٹھے، لٹیرے عیش کرویندے۔ اچھا، شہباز شریف، ہݨ میں اوکوں میسج کراں جو بھئی میرا ݙاݙا تیکوں ملݨ چاہندے، اوکوں کیا آکھسیں؟ میں کہ کوئی مسئلہ مسائل کوئی ملک دے۔ ملک دے مسئلے تے توں ڳالھ کریسیں، توں اپݨے مسائل کنا بیان کریسیں۔ ملک دا مسئلہ بس تے ملاقات کریسوں۔ کت دا مسئلہ بیان کریسیں؟ ملک دا کیہاں مسئلہ توں بیان کریسیں؟ ملک دے عوام دی خاطر کوئی اچھے منصوبے لاوے، اچھے کم کرے۔ اچھا۔ اچھے انہیں کوں بے روزگاری کنوں بچاوے۔ اچھا۔ کوئی ملازمتاں نوکریاں ݙیوے۔ ٹھیک ہے۔ وسائل کھولے کوئی حکومت۔ شہباز شریف صاحب، میرا ولاگ۔ ہاں۔ تہاݙے تک ایویں بھنک کائنا پڄدی ہوسی جو بھئی شیری ولاگ اپلوڈ کیتے۔ لیکن اگر تساں ݙیہدے ٻیٹھے ہو میرے ݙاݙے دے۔ ہاں، بھئی یار، عوام بے روزگاری دے مسائل جیڑھا حل کرے۔ ہاں، اے حل کرو۔ بالکل، بالکل۔ باقی حل کرو۔ اے تہاݙے نال لوگ شہباز شریف وزیر اعظم اپوائنٹمنٹ گھن تے آندے جو بھئی یار میکوں اپݨے ݙاݙے نال ملوا۔ تے اے جیڑھے میرے یوٹیوب والے ہن، انہیں کوں میں تیکوں فری دے وچ ݙکھینا۔ یوٹیوب والے۔ ہیں؟ ہاں۔ یوٹیوب والے، اے جیڑھے تیکوں ݙیہدن فری دے وچ، مفت دے وچ میرے سردار ݙاݙے رجب علی خان کوں ݙیہدن۔ اے کمنٹ تک، لائک تک، سبسکرائب تک نہیں چا کریندے، انہیں کوں کیا آکھݨ چاہندیں؟ سبسکرائب کوں آکھیا جانا، اے وی کوئی مدد چلدی اپݨا۔ اے تاں کڈھو اے، ہاں؟ اپݨا ٹینٹ کھولے، سب چیک کرے۔ کیا اپݨا ٹینٹ کھولے؟ اپݨا کوئی مسئلہ پیش کرے۔ میں اپݨا مسئلہ پیش کراں؟ ہاں۔ انہیں کوں کیا آکھݨ چاہندیں جو بھئی ساݙے چینل کوں سبسکرائب کرن نہ کرن؟ سبسکرائب کرے۔ حقہ کڈھیندا کڈھیندا نہیں وی۔ جلد کرے۔ جلد کیا کرے؟ جلد کرے، جلد کم کرے، ٻیا کیا کرے؟ سبسکرائب کرے۔ سرفرائز کرے۔ کیا کرے؟ سرفرائز۔ سرفرائز۔ ہاں۔ تے ٻیا آکھو، میں تہاکوں فری دے وچ ملدا ہاں، تساں میرے نہ چینل کوں لائک کرو، نہ سبسکرائب کرو، ایویں غصے دے نال کٹھا آکھ۔ ہنو۔ اتنی عرصہ گزر ڳئے، سارے سرفرائز نہ چینل کوں سرفرائز کرے دو، نہ کجھ کرے دو، جلدی کرو۔ نہ تساں ساݙا چینل مونیٹائز کرویندو، نہ ساݙا واچ ٹائم پورا کرویندو تساں۔ ساݙا وقت ضائع نہ کرو، ساݙا موقع کرو۔ ساݙا قیمتی وقت ہے، تساں ساݙا واچ ٹائم مکمل کرواؤ۔ ساݙا قیمتی ورک ہے، واچ مکمل۔ ورک نہ، ساݙا قیمتی وقت ہے۔ ساݙا قیمتی وقت ہے۔ ساݙا واچ ٹائم میں جلد از جلد ݙیہاڑے دے مکمل کرواؤ۔ جلد ݙیہاڑے چلو کرو۔ مکمل کرواؤ۔ مکمل کراؤ جلدی۔ جلدی میں۔ جتنی تھی سڳے۔ ہاں۔ جلدی سرا کوں جاری کرو۔ جاری کرو، ہک کوئی مونیٹائز کر ݙیو ایویں۔ فار you تے چلا ݙیو۔ جلد کرو۔ فار you تے چلا ݙیو۔ ساری چلا ݙیو۔ کتے؟ ہاں؟ فار you تے۔ For you. For you تے۔ تاری یو تے۔ تاری یو تے نا، فار you تے چلا ݙیو۔ فار you تے چلا ݙیو۔ فار you تے ہک دفعہ میں پتہ لڳے جو بھئی چینل ہے کوئی۔ ہاں، فار you تے کوئی جلد چلاوݨ دی کوشش کرو۔ ہاں، باقی جتنی تھی سڳے ممکن۔ ممکن تھی سڳے کوئی فار you تے چلو، باقی میرے ݙاݙے دی صحت کیتے لمبی لمبی کمنٹ بھر ݙیو دعاویں کنوں جو بھئی اللہ سئیں میرے ݙاݙے کوں لمبی عمر عطا کرے۔ آمین۔ باقی ملدا ہے فی الحال واسطے ساکوں ݙیسو اجازت، ملدا تھوڑی دیر بعد۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔ ہیلو ویور، السلام علیکم، welcome back in my vlog. تاں ویور، کافی زیادہ دیر دے بعد میں موبائل ولاگ دے وچ حاضر تھیاں۔ کیوں تھیاں، کیوں، کیڑھی وجہ توں تھیاں، تاں اے ساری ڳالھ دا تہاکوں ہݨ میں منٹ دے وچ ݙسا ݙینداں۔ اڄ میرے نال ہے کیتا ڳئے پرینک، کیدا پرینک؟ پرینک میرے کزن نے میرے نال کیتے۔ کیں پرینک کیتے؟ اوکوں پتہ ہے کہ ولاگنگ کریندے، ایندا جان ہیندے موبائل دے وچ، ہیندے ہی حساب دے نال میرے نال کوئی پرینک کیتے۔ میرا موبائل تاں تھیا میرا ہک ایہو ولاگنگ والا، ایہو موبائل میرا ہوں گھدے لکا، جیندی وجہ توں نہ ہی میں جمعے تے ونڄݨ، جمعے توں آوݨ، نہ ہی کوئی میں ٻئے ویو کیپچر کر سڳیاں۔ تاں کافی زیادہ معذرت نال، اوویں ݙیکھو اوویں کائنا ہا۔ باقی اگر میرے ولاگ اچھے لڳدے ہیں، میرے کوں لائک، شیئر، سبسکرائب ضرور کرائے۔ تاں اڄ میں اپݨی مین جاہ، اتھاں اگر ولاگ دا اینڈ کرݨ نہیں آیا، اتھاں ویسے اپݨے بھائی جیڑھے وی ہن ساݙے فرینڈ، دوست، بھائی جواد کوں سݙاݨا ہے، اور اوکوں سݙیندوں، نالے والی سائیڈ تے ڄلدوں، ولا ݙیکھدوں کیا سین ہے۔ فی الحال واسطے ݙیسو اجازت، اللہ۔ Welcome back, welcome back, welcome back. کیڑھے بھائی تاں میں welcome back کیتے، میں تیرے دیدار کرواوݨ چاہنا میں کوں، تو موٹر سائیکل میرے کوں نہیں ملے گا تو کوئی ڳالھ نہیں، میں ٹردا ہوساں پیا۔ اڄ گݙی تے چڑھیا تاں ودی توں۔ ہاں؟ اڄ گݙی تے چڑھیا تاں ودی اڄ۔ جلدی ہے بھائی۔ گھر کھڑا رہیا موٹر سائیکل، ٹھیک ہے، ہݨ جلدی ہے۔ اے سئیں میرا ماما رشتے دے وچ، ماموں، پیارے ماموں جواد سلیم دے تئیں سلام کرو۔ اے پہلے گیئر، بیڑ، بیڑ، پہلے گیئر، ݙوجھا نہیں کرݨا، پتہ ہے۔ تاں کوئی نقصان تھی ونڄے، ݙوجھا گیئر کڈھیسیں زیادہ تیل ٻلسی، پہلے گیئر بیڑ۔ باقی ویور، موٹر سائیکل کھڑے نے، ملدا تھوڑی دیر بعد۔ اللہ حافظ۔ ہاں، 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 اڄ تاں نہیں نکلدا۔ موٹر سائیکل سکھی ودا، ہݨے کھڑا ہاں جناب ولا صاحب ملدے نالے تے۔ اڄ ہک نایاب ہستی کوں ملݨے جیڑھی کہ کل ہی ماشاءاللہ نال، ماشاءاللہ نال عمرہ کر تے آقا دا روضہ ݙیکھ تے ایویں ساݙے علاقے دے وچ لینڈ کیتے نے۔ ہݨ انہیں کنوں، سنی صاحب دے والد صاحب، انہیں کنوں ویندے کوئی اجوا کھجور یا کوئی تھوڑا بہت پاݨی پی آندے، باقی ملدا تھوڑی دیر بعد، او آ ونڄے۔ وݙی دیر لا ݙتی۔ ہاں؟ او مشیر صاحب نہیں ہے ٻیٹھا؟ پہلے ٻیٹھا ہوں، پتہ نہیں ٻیٹھا نہیں۔ ہاں، ٻیٹھا ہوسی، گھر ہوسی، ایسے ہی۔ اڄ میرے ولاگ ہی شروع کریساں، میرا موبائل پکڑ ولاگ میں، اوہے تک ولاگ کرے نا جل۔ السلام علیکم، امید کریساں سارے خیریت نال ہوسو۔ Welcome to Sheri Khan YouTube channel. ݙیکھو۔ ٹھیک ہے، یہ بس مک ڳئے ولاگ۔ کیا دے؟ ولاگ مک ڳئے۔ ولاگ اتھے ختم تھی ڳئے۔ اے ݙیکھو سئیں، اے اڳوں پاݨی کھڑے۔ کیوں کھڑے؟ اے ݙسا، کیوں کھڑے؟ توں ݙسا، توں زیادہ میں کیا ݙساواں؟ توں آیا ودیں نا، پاݨی کیوں کھڑے؟ کوئی ݙسا نا۔ پکڑو، آپ شروع کرو کوئی نا۔ میں تھک پئی۔ ہاں۔ اڳوں بندے ہوندے پئے نہیں ڳالھوں۔ بندے، ہاں۔ خالی ہے تاں موبائل پکڑ کے ݙتے کے۔ السلام علیکم۔ نمی پیندا اڄ تک ولاگ دے وچ۔ ہر ویلے آہدی میکوں پیندے ولاگ وچ۔ تے کس کیتے میں بیٹے پیساں ولاگ ہے بھائی؟ گݙی تے آندی پئی گݙی۔ باقی ویور، اللہ دے سفر دے ڳئے تے سی دی اکھ دے وچ کوئی نہ کوئی شے ونڄ پوندی۔ کھڑ ݙکھا تے سہی کیا ہے؟ تک نظر دی پئی کشا۔ آنا اُتے تلے تاں کر۔ کشا ڳئی ہݨ جیڑھی شے نکل ڳئی۔ کھن کھن ہی کوں پاݨی کڈھ، کنواں کھود ݙے اکھ دے وچ۔ ہاں، پی، پی مال، پی۔ ہاں، اوکھا ہی، اوکھا ہی جوان، اوکھا ہی جوان۔ السلام علیکم جہانزیب صاحب۔ بھائی جان، کیا حال ہے؟ ٹھیک ہے بھائی؟ طبیعت ٹھیک ہے؟ بھائی جان، ملو تو سہی نا بھائی جان۔ ٹھیک ہے بھائی۔ کیا حال ہے سر؟ ٹھیک ہے بھائی، طبیعت ٹھیک ہے؟ اللہ پاک دا کرم ہے، تساں سݨاؤ، ٹھیک؟ اوکے دی رپورٹ دے۔ ماشاءاللہ، آؤ جنو۔ یا کیا کھانے تھے؟ السلام علیکم سائیں۔ کیا حال ہے؟ ولاگ، ولاگ بݨا۔ کیا حال ہے بابا؟ ٹائم فون کال کراں ہاں تہاکوں۔ کال کریساں۔ ٹھیک ہے؟ ہاں۔ باقی ویور، اللہ حافظ۔ ویور، ہم آ گئے ہیں ثناء اللہ کریانہ سٹور پر، جو کہ توں اتھاں لائی ٻیٹھا رہسیں ہر ویلے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ السلام علیکم ایوری بڈی۔ اوکھے، اوکھے، کھلے ٻیٹھے۔ اے کون ہے؟ کہ کترینہ کیف آئی ٻیٹھی ہے یا؟ ڈیڑھ سال۔ اڄ تیری براڈ تے۔ یار، میں کس طرح کی فکر دی؟ ݙو ڄݨے تھلے ٻیٹھو۔ نہیں، اے جو ایکسپٹ کرے نا۔ او ݙو ݙو دا لڳا پئے۔ او تاں ݙو ݙو دا لڳا پئے، او نہیں سی۔ نہ، اے تہاݙی ٹیم ہے، او ہوندی ٹیم ہے۔ ہاں، یہ ہے۔ ہاں۔ او کہیں او یکی ایکسپٹ کیتی ٻیٹھن۔ ٹھیک ہے۔ وی اڄ کل کیا لائیو توں کوئی کمائی شمائی تھیندی پئی، کوئی ڈالر آندے پئے نا؟ میں تاں اڄ 1 کروڑ جیت آیا پتلو دے میچ نال۔ ہاں؟ میرا 5 کروڑ پھتھا پیا آوݨے۔ خالی net work the issue, net work the issue ہے، 5 کروڑ انشاءاللہ آ جائے۔ جو میں میرا انسٹیبل کنیکشن ہٹسی، گڈ کنیکشن لکھیسی۔ اچھا۔ ولا انشاءاللہ میرے اکاؤنٹ وچ آ مال آویسی۔ میں ہݨ گݙی گھنݨ ویندا پیا V8۔ Good, good. ولا کیڑھا کلر گھناں؟ اچھا، کیڑھا؟ ݙیکھ گھنی، میرون کلر گھن گھنی۔ میرون؟ ہاں۔ او اچھا لڳدے؟ او میرے کوں اچھا لڳدے۔ میں تاں تساں میرے نال ڄلو پیا، اگر ایزی ہووے۔ لائیو توں تھوڑا جیہا پیسہ نہ کماؤ۔ کہنے یار، تھوڑا جیہا قسمت the good connection لکھیا کر، بلکہ پیلا تنکا کے، پیلے دا کیا ہوندا ہے؟ انسٹیبل۔ ہاں، ایک منٹ۔ گݙی گھنݨی ہے یار۔ گڈ۔ Unstable connection. اچھا، اچھا، اچھا کیا میں؟ چنڳا پچھی، چنڳا پچھی خدا۔ ہݨ جلدی میرے نال گݙی گھنݨ۔ اچھا، اے بندہ توں ٻیٹھے۔ ہاں۔ او آہدے انگلش وچ کیا آہدی ٻیٹھی؟ میں آہدے میرا کھانے the time ہے، میں نکل ڳئی میں۔ لادی کو جل کما دے بندے کو۔ اچھا۔ چاچا پچھدا ہے کہ نہیں میں ہوندے میں۔ چاچا یہ والا۔ اے اور اے تاں خالی ٻیٹھے۔ ہاں۔ بغیر داڑھی والا ریسٹرکشن۔ کیوں؟ کیا لڳ ویسی؟ ریسٹرکشن۔ ہاں؟ کیا لڳسی؟ نہ، نہ، او لڳسی کیا اگر میں ٻہہ ڳیا تاں اگر میری کیا؟ میری زبان اٹکی تے چپ کر۔ اتھاں عورت ٻاہر کیوں نکل؟ کیا لڳ ویسی؟ میری زبان اٹکدی پئی، میں کہ ݙو گلاس پاݨی دے پی چھوڑ۔ تعلق تھیندا کر۔ ہاں، ہاں۔ نہ، آ کیا ویسی؟ چل ٻیٹھے۔ نہ، اے دے۔ اگر میں اتھاں ٻہہ ڳیم تاں کیا لڳ ویسی؟ بین تھی ویسی۔ نہ، نہ، او ہک ٻی ڳالھ آکھی۔ ہاں، بین تھی ویسی۔ ٻی ہک ڳالھ، ہک ٻی ڳالھ کیتی۔ بین تھی ویسی۔ ریسٹرکشن کوئی ایسا لفظ آکھی۔ کیڑھا؟ ریسٹرکشن کوئی آکھی۔ کیڑھا؟ ہاں یار، ݙسا، اچھا، آخری دفعہ ݙسا، اچھا، کیڑھا؟ ساڑی دی۔ ݙس، ݙس، کیڑھا، کیڑھا؟ ݙس، ہک۔ سنی توں ݙساوے۔ پتہ نہیں کوئی ریسٹرکشن ہے کوئی۔ ہاں، اور تے، جماعت۔ اچھا، ونڄ، میں نہیں آندا۔ ونڄ مل آ، ونڄ۔ پہلے سنی صاحب کوں ملݨے ہیں، ݙیکھ تے کیا تحفہ گھدی ہے، کیا سامان گھدی ہے سنی صاحب۔ ویلکم مختار بھٹی، ویلکم۔ سنی صاحب۔ یار، کوئی گفٹ مارو، کوئی پھل شل مارو۔ سنی صاحب۔ شعر مارو، شعر۔ نہ، یار، کوئی شعر مارو یار۔ میرا پتہ کھڑے منگدا پھل ٻیٹھی۔ تے مزید، مزید۔ مزید۔ مجھے کون گروپ پہ کرنا؟ اچھا۔ آدھا پتہ کتنا بیٹھی۔ نہ، اچھا، ایہو۔ ہݨ بابا تیݙا ماشاءاللہ، ماشاءاللہ عمرہ کر رہے۔ آقا دا روضہ ݙیکھ ہے۔ مبارک تھی ڳئی ساݙے طرفوں تیکوں۔ سبحان اللہ، خیر نہیں، خیر نہیں۔ تے کوئی تیݙے کیتے کوئی اتھوں دا کوئی تحفہ، کوئی ابو والے میرے کوئی تحفہ۔ ہیں؟ ہیلو، السلام علیکم۔ کوئی۔ وعلیکم السلام۔ جی، کیا حال ہے جی؟ ٹھیک ہے۔ پہلی مرتبہ لڑکی جب آ جائے تو حال دیکھیے۔ الحمدللہ، ٹھیک ٹھاک، بہترین۔ آپ سنائیں؟ واہ، چیک کرو صحیح۔ اے اتوں ببری تھیا کھڑے، لڑکی میرے تیرا لئی بیٹھی ہے۔ اچھا۔ اچھا، thank you یار۔ سوال یار۔ میں ریسٹرکشن، ہاں؟ برادر۔ کیا؟ ریسٹرکشن لڳ ویندی ہے۔ او، گڈ، گڈ۔ باقی جی، سنی صاحب۔ اب میچ برابر جا۔ Love you. ملتے ہیں پھر۔ ملتے ہیں تھوڑی دیر بعد۔ آپ لڑکی انجوائے کرو۔ اللہ حافظ۔ نہیں یار، انجوائے کیا؟ دیکھو، باتیں کرو، ہنسو کھیلو۔ اللہ حافظ۔ یار، لئی بابے پوائنٹ تے ݙیو، تو ترے، ترے۔ بولو ہی نہیں، بولو ہی نہیں۔ میرے یار۔ بولو ہی نہیں۔ جی، اور سنائیں، کدھر سے ہیں؟ کیا؟ اللہ حافظ۔ زوردار، زوردار۔ ہاں، گائز، اب ہم جا رہے ہیں اپنے چاچو کو ملنے، فی الحال واسطے اللہ حافظ۔ ایک دفعہ۔ یار، روڈ کو شیئر کریں یار۔ اللہ حافظ۔ یار، ایویں آکھسیں، میں اللہ حافظ۔ گائز، اساں ویندے پیوں۔ یار، میں نہیں آتا۔ میں نہیں آتا۔ کوشش تاں کر۔ وہ اٹھتے ہیں، اٹھتے ہیں۔ ہاں، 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 ہاں۔ اے چلو، چلو۔ پیسہ، پیسہ، پیسہ آ ڳئے۔ پھل، پھل، پھل۔ پھل آ ڳئی۔ مختار بھٹی، مختار بھٹی یار۔ اے، امان۔ کمال یار، کمال یار، بہت کمال، پھل آ ڳئے۔ بہت کمال۔ آ ڳئے، آ ڳئے۔ آ کھوڑی نے کو اللہ حافظ۔ اللہ حافظ یار، اللہ حافظ۔ باقی ویور ملوں تھوڑی دیر بعد۔ اے ڳالھ کڈھ مرے، تیری میرے وہم و گمان اچ کہیں۔ مطلب، ٹھیک ہے۔ ہݨ پتہ ہی میرے کوں کیا آہدے۔ اے ٹھیک، اے ہݨ کھلدا، میرے کوں پتہ ہی کیا آہدی۔ ہݨ ہک پھل ہے، ہک پھل ہے۔ کھڑ، ہک منٹ۔ جوادی میں تو ہک جیڑھا پھل ہے۔ میں تاں پھل ہے، میں ݙُبیا ہے۔ ڳالھ سُݨ، ڳالھ سُݨ۔ اے جیڑھے تیکوں پھل لڳے نا، ایندے جو بھی میرے کوں کیوں لڳا، اے کوئی مسئلہ نہیں، کوئی مسئلہ نہیں، ہمیشہ جیڑھا کمزور بندہ ہوندے۔ الحمدللہ، میری I D تے حالی وی 100 پھل پیا۔ باقی ویور، بہت شکریہ، بہت شکریہ۔ ابا میرا کہانی ویڈیو بݨیندا ٹھیک۔ جنت دی دری ٹپیاں آندے، ماشاءاللہ، ماشاءاللہ۔ امپورٹنٹ کوسچن آ ڳئے۔ جواب سر۔ اے، ایویں کھڑے۔ توں دی اوترے، تیکوں تاں کئی بندہ نہ کرے۔ بھائی، تیرے جواب نہ ݙیواں، تیرے کوئی تیں سوال تاں کیتے، جواب نہ ݙیواں۔ اے کنے کوں ݙٹھیوں۔ اور تیا۔ کنے کوں ݙٹھیوں۔ ڳالھ تاں سُݨو تیا۔ ہک جواب تاں گھنو، پچھ گھنو۔ ہاں۔ سنی صاحب، اے بندہ ٻال ساݙا ہک کیتے سوال۔ کیا ہے؟ نہیں کیتے سوال۔ میں اے آہدے، جنو۔ اچھا، ݙسے نا تے کوئی۔ کیوں؟ ݙسے نا، ݙسے نا۔ پریشان کیوں کر رہے؟ ہݨ کسے نے بنا ݙینا۔ اے ہک پھل لڳے۔ اے پہلے لڳا تے او پھل کیتے ڳئے بھلا؟ کوئی کھڑا ہوسی۔ اے ٻی ڳئے۔ ایم کر ݙتے نے تیرے نال۔ او پہلے جو لڳا نا، او پہلے والی مطلب ہے۔ اے ہݨ ٻی ہے۔ کیا پہلے والی ہے؟ لائیو۔ لائیو ہک ہی چیز ہے۔ اچھا۔ میچ ہے۔ کٹ کائنی تھئی۔ کٹ کائنی تھئی۔ جیویں مطلب ڈسک اینڈ کر تے ولا نویں لائیو سٹارٹ کیتی ہوئے۔ ہݨ؟ ہاں۔ اے ہݨ تے کچھ ہو ڳئے پھل لڳن۔ ہݨ تے ہک لڳے۔ او کھڑے۔ او ہک پہلے ہک ٻیا بندے ماریا۔ او علیحدہ۔ او لائیو کنوں پہلے آ۔ او جمعے توں پہلے۔ براڈے ملیا تھا۔ او کھڑا ہوسی، ٻئے پاسے کھڑا ہوسی۔ کتھاں کھڑا ہوسی بھلا؟ اے چیک کرنا پے۔ ایݙوں مال ملے پیا تے میں بھلا اے خوشی۔ اچھا، اے چیک کرنا پے، اے جے تک اے بندے دا سوال ہا، جو بھی اے جیڑھی عجوہ کھجور ہے، پنڈ ہے۔ اے کوئی تلوں تک نہ چاتی آئے ہن، اے سوال کیتے نے۔ بچی دی ہن۔ یا مطلب کیا؟ کھڑ تے۔ بچی کچھ، ہاں۔ بچی کچھ نا، میں تھوڑی مٹی مٹی لڳدی پئی۔ اور ایہا ڳالھ کیتے۔ نہ، نہ، جنوں کوئی تلوں تک۔ ابا، ہک منٹ۔ ہاں۔ اگر مٹی مٹی لڳدی، تیرے کوں پاݨی پرے ہا۔ یا تیرے توں کوئی زور ہا، کو ہݨ کھا۔ ہاں۔ تو رکھیا جا، آ ڳیا میں۔ او تیرے تھیں اتے تلے آ ڳیا۔ کچھ، ابا، کچھ ہی تھی سڳدے توں۔ ہاں، یار، تیرا ہک ٹائم لڳے۔ جی، ٹھیک۔ علی کشا نہیں کرا۔ ایݙے تاں 00 ہے۔ او تاں ہک ہک آیا کھڑے۔ پھل۔ اے ڈائمنڈ اے پھل۔ اے کیویں، مطلب، میں کوئی کامیاب تھی تھا مزید؟ کیویں تھی؟ جیڑھا دی میرا 5 کروڑ پھتھا کھڑے تے کوئی ہک پھل دی ایہے تاں ٹینشن تھی ڳئی ہے۔ او 5 کروڑ جیڑھا پھتھا کھڑے ہوندی تاں میں تاں او بندے میرے کوں پوری ہک ایہا ݙتی سی، حوصلہ افزائی ݙتی سی۔ اچھا، اوندے نال حوصلہ کیتی؟ اوندے نال جسٹ ہے۔ اے ہݨ ہک پھل دا حوصلہ ݙے یار، تیرا ہک، تیرا محفوظ ہے، ہک پھل۔ ٹھیک ہے یار۔ ہک پھل آکھ تے سی، ہک محفوظ ہے۔ اچھا جی، پھل کرے، پھل تک ہے۔ آکھ۔ میری لائف چلدی ہے۔ باقی ویور، ماشاءاللہ، پاݨی پیتے سے، کھجور کھادی سے۔ تساں کھادی ہے یا؟ الحمدللہ۔ مزہ آئے؟ اے مٹھا پاݨی ہے، ماشاءاللہ۔ اے ماشاءاللہ، اوکے ہے۔ باقی ملداں تھوڑی دیر بعد۔ اللہ حافظ۔ جی، جلدی آ۔ کیݙے تھی آویں؟ کھڑ تے سہی۔ اچھا، سنی کیا دا ٻیٹھا؟ کیا ہوئے سنی دیکھو؟ یو کے، یو کے دی سر۔ یو کے تے ݙوجھا ملک کیڑھا آ ڳئے؟ یو کے تے ڈی کیو اے کیا ہے یار؟ یو کے تے ڈی کیو کیڑھا ملک ہے؟ ہے؟ او کوئی ٻاہرلا ملک، ٻاہرلا گھر تے ٻاہرلا ملک۔ یو اے ای تاں آکھیا۔ ڈی کیو اے، ڈی۔ نہیں آکھی ڈی کیو یو، پتہ نہیں کیو کیا۔ یو اے ای آکھیا، یو اے ای آکھیا، دبئی ہے، دبئی۔ یو اے ای دبئی۔ ہوندی سم اگر کہیں بھائی کنے بھی مُل نال پرچیز کر کے دینا چاہے، سنی صاحب، ہے نا؟ رابطہ ساݙے نال کمنٹ دے وچ کر رہے سو۔ جواد صاحب، تساں بھی آکھو جو انہیں کوں۔ کیا آکھیں توں انہیں کوں آکھ بھی ٹھیک ہے؟ ہاں؟ باقی ویور فی الحال واسطے ݙیسو اجازت، ملداں تھوڑی دیر بعد۔ اللہ حافظ۔ خوبصورت ویو، خوبصورت وادیاں، خوبصورت میرے گاؤں دے طلسم۔ کیا؟ خوبصورت اپݨے گاؤں دے کیا؟ کیا آکھاں؟ جیڑھا لفظ میں آکھیا ہݨ طلسم آکھا۔ طلسم۔ ہاں؟ طلسم۔ زور دا آکھا، ساݙے گاؤں دے طلسم۔ طلسم۔ ایویں ہتھ چا تے آکھ، ساݙے گاؤں دے طلسم۔ طلسم۔ ہتھ چا تے آکھ۔ آکھ، ساݙے گاؤں دے طلسم انجوائے کرو۔ آکھ۔ انجوائے کرو۔ کیا؟ کر کیا انجوائے کرن؟ انجوائے کیا کرن؟ کر تے سہی ہک منٹ۔ نہ، انجوائے کیا کرن؟ ٹھیک ہے بھائی۔ آکھ ساݙے گاؤں دے طلسم۔ ایویں ہتھ چا تے آکھ ساݙے گاؤں دے طلسم انجوائے کرو۔ ہتھ چا تے آکھ۔ انجوائے کرو، انجوائمنٹ۔ طلسم کیا انجوائمنٹ کرن؟ طلسم ہونا کیا ہے؟ طلسم ساݙے گاؤں دی خوبصورتی کوں آہدن۔ کیا آہدن؟ خوبصورتی کوں آہدن۔ کیا ڳولیندا کھڑیں ایݙے زمین اچ؟ ہاں؟ ماشاءاللہ سئیں جوان دی ہے۔ چوکھی کݨک ہے؟ اے ہے 32 مرلے۔ 32؟ ہاں۔ ݙیکھ تے پریشان تاں ایویں تھی جیویں تیݙے کوئی 15 ایکڑ تے ہنے کوں کوئی تیلا لڳا پئے۔ سارے واسطے ایہے ٻہوں ہے۔ نہ، نہ، پریشانی جیڑھی تے اساں تھئی ہے۔ غریب واسطے پریشانی تھیندی ہے، کسان واسطے پریشانی تھیندی ہے۔ بھائی، غریب بندے کسان کیا ہے وے؟ غریب بندے۔ ہے وے کیا؟ غریب بندے۔ نہ، نہ، اے پچھلا کیا کی؟ کیا کسان دا کوئی لفظ آکھی؟ تساں کیا ہے وے؟ چپ کر ویندی، تساں کیا ہے وے؟ اوݙے ݙیکھو، اے کھلا، اے ݙیکھ گھدی کݨک ݙیکھ تے، یا ایں یا پھریا ویندی کݨک ݙیکھ گھدی۔ اچھا، اوکوں چارے طرف توں ݙیکھسیں۔ خوبصورت ویو چیک کرو۔ اے کیا، اے کیڑھا ویو ہے؟ ادھر اے ویو ہے، درختیں دے وچوں آندا پئے سورج، جی کوں کیا آہدن؟ میں کیا پتہ؟ ہاں؟ میکوں کیا پتہ، میں پڑھیا لکھیا۔ اݨ پڑھ ہیں توں؟ توں اݨ پڑھ ہیں؟ ہاں؟ ولا اے ایوب بھی کیا کرݨ ویندی؟ کتا کھڑی وے۔ اے پٹیندا ہئی۔ پٹیندا ہئی۔ اچھا۔ بھڄدا ویندی، بھڄدا ویندی، جیڑھے پٹݨ دا بھڄݨ پئے ڳئے۔ باقی ویور فی الحال واسطے ݙیسو اجازت، ملداں تھوڑی دیر بعد۔ امب لڳدے۔ امب تاں پٹ ݙے۔ ایویں؟ باقی ویور فی الحال واسطے ݙیسو اجازت، اللہ حافظ۔ اے کپڑے تیݙے اتھاں کر سوڑے کیوں آندن جواد؟ اے اتھاں کر۔ تیرے پچھوں تھوڑے۔ ہاں؟ تیرے پچھوں ہی میں ݙکھاواں تھا۔ کہنا، کہنا، میرے ہی میں کہنا۔ نہ، نہ، میرے ہی میں کہنی۔ میرے ہی میں کہنی، میرے کجھ کھلن۔ تیرے کجھ۔ ایسی خوبصورت کݨک چیک کرو جواد سلیم دی۔ ہت۔ کݨک پیٹھی پئی۔ کیا تھی پیا وے؟ کݨک جی میں؟ زمین ہے، بڈی تھی۔ بڈی ٻاہر اڄاں کہیں نکھتی؟ اے کیا نکھتا پئے؟ وچ نہ پئے ٻیا۔ اے کیا نکھتا پئے؟ نہ، نہ، پہلے ہک لفظ آکھی، کݨک کیویں آکھ؟ کݨک کیویں آکھ؟ جواد، پہلے ہک لفظ آکھی، کݨک کیویں آکھ؟ کݨک کیویں آکھ؟ ہک دفعہ ولا آکھ چا، ہک دفعہ صرف۔ ہن۔ ہک دفعہ تاں آکھ چا ولا۔ تیکوں آ۔ ہک دفعہ آکھ، ہک دفعہ جی، ہݨ ہلے سے کھڑا۔ ماشاءاللہ، چنڳی کݨک ہے۔ او جیویں اڳے آکھی، کݨک کیویں آکھ؟ پیٹھی پئی ہے۔ جیویں نکلدی نہیں پئی زمین۔ نہ، او آکھ، جیویں آکھی ہک دفعہ، مامے بھڑیں جے تاں ایہے جے آکھ، آکھ نہ ہونے سے۔ نہ، نہ ہونے سے۔ آکھ، آکھ، خیر، خیر۔ ایکوں ݙیکھ گھدی۔ ہاں۔ اے صرف میکوں تھکواوݨا ہی۔ تھکواوݨا ہے۔ باقی ویور، میں آکھیا کوئی اتھاں کھڑسی، ٻاہسی، مالٹے منگویسی، درخت اتھیں رہی کھڑے مالٹیاں دا، ہݨ تک نہیں گھن ڳیا۔ سہانڄݨ ایندے تھئے پن، کہیں بھی بھائی کوں ضرورت ہووے تاں رابطہ کر سڳدے۔ میکوں تاں ݙے۔ ہاں؟ اوکے کرو، اے ویڈیو میں ریکارڈنگ تاں ہے پئی۔ کل آؤساں کپݨ۔ باقی ویور فی الحال واسطے ݙیسو اجازت، ملدا تھوڑی دیر بعد۔ اللہ حافظ۔ تو ویور، اڄ دا میرا ولاگ اتھے اینڈ تھیندا پیا۔ اگر ولاگ اچھا لڳا ہووے، لائک، شیئر، سبسکرائب ضرور کریسو تے اپݨے دوستاں نال ضرور شیئر کریسو، کیونکہ میرا واچ ٹائم پورا تھیندا۔ باقی لو you, ٹھیک ہے، ملساں اڳلے ولاگ، زندگی وفا تاں۔